طبعا انا استوني قاعد من النوم. من تقعد من النوم وتلزم التلفون تقلب وتلقى هاي الهجمة، اسمع. اكتر برج نقول ان ده بيحب يعذبنا. المعذب. يعني برج اكتر برج يحس هخرج من الاستوديو النهارده، بس انا البرج اللي بيحب يعذبنا العقرب، معلش. ليش يا العقرب؟ شنو؟ احد قال لكم علينا بالمكافحة نشتغل احنا؟ اسمع هذا المخربط الثاني. الجلطة بيد الله وحده، برج العقرب مجرد سبب. ادري شنو تخثر دموي واحنا حتى نسوي جلطة؟ شنو يا عمي؟ ترى حرام عليكم هيك. اسمعوا هذا الفيديو البقي. هو اكتر برج ممكن يجيب لك مرض نفسي. اكتر برج ممكن يسيبك تلف حوالين نفسك ولا يرد عليك. شنو مصرع؟ وهو هنقدم نشوف بالله يا برج. ما تعرضوش في حاجة او تقول له لا. طبعا مين؟ برج العقرب المائي. غضب الله. أكتر برج ممكن تتعامل شنو معاه. هاي برج العقرب؟ تسوي لكم عقدة نفسية.